يۇقىرىدا لېكسىيەلىرىمىزنى سۆزلەپ ئۆتتۇق، ۋەتەنداش. بۈگۈن چىسلاغا 2023-يىل 4-ئاينىڭ 5-كۈنى. ئەمدى سىز بىلەن بىللە مۇھاكىمە قىلىمىز، ۋەتەندىشىم، يۇقىرىقى مەسىلىنى. ناھايىتى سەزگۈر بىر مەسىلە ئوتتۇرىغا قويۇلۇپتۇ. مەسىلەن، پىرېزىدېنت سەي يىڭۋېن تەيۋەننىڭ پىرېزىدېنتى ياكى سەي يىڭۋېن تەيۋەننىڭ پىرېزىدېنتى. بۇ يەردە يەنە بىر ئۇقۇم، سۆرىلىپ كېلىدىغان بىر ئۇقۇم بولۇشى كېرەك ئىدى. قائىدە بويىچە، ھازىرقى ئەمەلىيەتتىكى قائىدە بويىچە، مەسىلەن، تەيۋەندە ھايات ياشاۋاتقان، ھازىر بىر ئۆلۈك، بىر تىرىك بولۇپ ياشاۋاتقان گومىنداڭ پارتىيىسىنىڭ شوئارى جۇڭخۇا مىنگو تەيۋەندە. جۇڭخۇا مىنگو زەي تەيۋەن. جۇڭخۇا مىنگو تەيۋەندە. ھازىر بۇ يەردە جۇڭخۇا مىنگو تەيۋەندە ئەمەس. شۇنداقلا پىرېزىدېنت سەي يىڭۋېن جۇڭخۇا مىنگونىڭ پىرېزىدېنتى ئەمەس. شۇنداقلا پىرېزىدېنت سەي يىڭۋېن تەيۋەننىڭ پىرېزىدېنتى. بۇ يەردە جۇڭخۇا مىنگو دېگەن گەپ بىلەن تەيۋەن دېگەن گەپ ئوتتۇرىدا بۆلۈندى دېگەن گەپ. بىر-بىرىگە قارىمۇ-قارشى ئىككى ئۇقۇم بولدى ياكى ئىككى سىم ئوتتۇرىغا چىقتى دېگەن گەپ. جۇڭخۇا مىنگو تەيۋەندە. ياق، ئۇنداق ئەمەس. بۈگۈنچۇ سەي يىڭۋېن پىرېزىدېنت، تەيۋەننىڭ پىرېزىدېنتى. ھازىرقى زامانغىچە جۇڭگو كومپارتىيەسى ئامېرىكا قوشما شتاتلىرى باشچىلىقىدىكى غەرب دۇنياسىنى بىر جۇڭگو، بىر تەيۋەن پەيدا قىلىش، بىر جۇڭگو، بىر تەيۋەن پەيدا قىلغاندىن باشقا يەنە ئىككى جۇڭگو پەيدا قىلىش، تەيۋەن مۇستەقىلچىلىرىنى قوللاش، تەيۋەن مۇستەقىلچىلىرىگە خاتا ئۇچۇر يەتكۈزۈش، مۇشۇنداق ۋە ھاكازا دېگەن سۆزلەر بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرى ۋە غەرب دۇنياسىنى تەنقىدلەپ كەلدى، ۋەتەنداش. شۇنداق، بۈگۈن بىز مۇشۇ پەيتتە شۇنى نېمە دەيمىز؟ ھازىر ئاۋام پالاتا باشلىقى كېۋىن ماككارتى ۋە ماككارتى، كېۋىن ماككارتىنىڭ ئىشخانىسى ئاخبارات ئېلان قىلىپ، سەي يىڭۋېن تەيۋەننىڭ پىرېزىدېنتى دېگەندە ئالەمشۇمۇل، ئالەمشۇمۇل دۇنياۋى يېڭى بىر سىياسىي ئىبارە، يېڭى بىر سىياسىي ئۇقۇم، يېڭى بىر سىياسىي تەشەببۇس ۋە بەلكى تەيۋەن مەسىلىسىنى ئۈزۈل-كېسىل ھەل قىلىدىغان يېڭى بىر سىياسىي چارە ۋە تەدبىر ئوتتۇرىغا چىققاندەك بولدى، ۋەتەندىشىم. رەھمەت سىزگە، كېۋىن ماككارتى. ئۇيغۇرنىڭ تىلى بىلەن ئېيتسام، ئوغۇل بالا. رەھمەت سىزگە، كېۋىن ماككارتى، ئاۋام پالاتا باشلىقى. ئۇيغۇرنىڭ تىلى بىلەن ئېيتسام، ئوغۇل بالا. ئامېرىكا قوشما شتاتلىرى 31-يىل ياكى 30-يىللاردا ياپونىيە جۇڭگوغا تاجاۋۇز قىلدى دېيىلگەن، ئەمەلىيەتتە جۇڭگونىڭ شۇ ۋاقىتقى ھۆكۈمىتى ئۆزى چاقىرىپ كەلگەن. ياپونىيەنىڭ شەرقىي شىمالدا قۇرۇقلۇققا چىقىشىنى ياپونىيە جۇڭگو ھۆكۈمىتى ئۆزى تەكلىپ قىلغان. شۇ ۋاقىتتا مەن سىلەرگە سۆزلىدىم بۇ لېكسىيەدە. كۈندىن باشلاپ 40-يىللاردىكى ئېغىر كۈنلەر، مەسىلەن، ئىككىنچى دۇنيا ئۇرۇشى، ياۋروپا سېپى ۋە ئۇلۇغ ئوكيان ئۇرۇش مەيدانى، مۇشۇ ۋاقىتتا بۇ ئۇرۇش مەيدانىنىڭ جۇڭگوغا مەركەزلىشىپ قېلىشى، مۇشۇنداق ئەھۋاللار ئاستىدا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت سىياسىتى ياكى تاشقى سىياسىتى جۇڭگونىڭ ئىچكى قىسمىدىكى ئىككى پارتىيەنىڭ جېدىلىگە ئارىلىشىش بىلەن باشلاندى، ۋەتەنداش. چۈشەندىڭىزمۇ؟ جۇڭگودا خىتاينىڭ گومىنداڭ پارتىيەسى، جۇڭگودا يېڭىدىن ئوتتۇرىغا چىققان سوۋېتلار ستالىننىڭ قوللىشى ئاستىدىكى جۇڭگو كومپارتىيەسى ئوتتۇرىسىدىكى جەڭ جېدەلگە ئارىلىشىش بىلەن باشلانغان ئىدى. بىز ئۆتكەندە قىسمەن سۆزلىدۇق بۇ ئىشلارنى، ۋەتەندىشىم. بۈگۈن ئەندى شۇنىڭغا خاتىمە بېرىلدى، دەل مۇشۇ كۈندە. شۇنىڭغا خاتىمە بېرىلدى. مەسىلەن، يېقىندا ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى تەيۋەننى ئېتىراپ قىلىش توغرىسىدا قانۇن لايىھە ئوتتۇرىغا قويدى. 2-ئاينىڭ 23-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى تەيۋەن جۇڭگونىڭ ئىچكى ئىشى ئەمەس، دېدى، ۋەتەنداش. شۇنداقلا 2021-يىل 10-ئاينىڭ 26-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن پۈتۈن دېموكراتىك ئەللەرگە مۇراجىئەت، تەيۋەننى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا ئېلىپ كىرىمىز، دېدى، ۋەتەنداش. دېمەك، بۇ يەردە بولىدىغىنى، ئاقىدىغىنى، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا كىرىدىغىنىمۇ تەيۋەن، دۆلەت بولۇپ ئوتتۇرىغا چىقىدىغىنىمۇ تەيۋەن. ئەگەر خەلقئارا جەمئىيەت ئېتىراپ قىلسا، تەيۋەننىڭ مۇستەقىللىقىنى ئېتىراپ قىلىدۇ ۋە شۇنداق بولۇشى كېرەك. بۈگۈن باشلاندىمۇ ياكى قانداق، بىز شۇنداق تەھلىل قىلىۋاتىمىز. ئاخىرىنىڭ قانداق چۈشىدىغانلىقى بىر نەرسە دېيەلمەيمىز، ۋەتەنداشلار. لېكىن بۈگۈن دۆلەت مەجلىسى ئاۋام پالاتا باشلىقى كېۋىن ماككارتىنىڭ ئىشخانىسى سەي يىڭۋېن تەيۋەننىڭ پىرېزىدېنتى دېدى. دېمەك، تەيۋەن گەۋدىلەندى. بۇ يەردە جۇڭخۇا مىڭگو دېگەن گەپ يوق. ياكى جۇڭخۇا مىڭگو تەيۋەندە دېگەن گەپ يوق، ۋەتەندىشىم. بۈگۈن تەيۋەندىكى 22 مىليون خەلق، يەرلىك خەلق، گاۋشەن مىللىتى دەپ ئاتىلىدىغان يەرلىك خەلق بار بۇ يەردە، ۋەتەندىشىم. ئۇ يەردىكى خىتايلارنى سېلىشتۇرسىڭىز، بۈگۈن تىبەتكە كىرىۋالغان خىتايلار، بۈگۈن ئۇيغۇرىستانغا كېلىۋالغان خىتايلار ئوخشاشلا گەپ. تەيۋەننىڭ تەقدىرى، ئاھالە نوپۇس نۇقتىسى تەيۋەننىڭ تەقدىرى، تىبەتنىڭ تەقدىرى، ئۇيغۇرىستاننىڭ تەقدىرى ئوخشاشلا بىر گەپ، ۋەتەندىشىم. تەيۋەندە گاۋشەنزۇ دېگەن يەرلىك مىللەت بار. دۇنيا مۇشۇ ئىكەنغۇ، زورىۋاللىق. بۈگۈن نېمە دېدى ئۇكرائىنا ھازىر؟ ياز پەسىللىك ھۇجۇمغا ئۆتىدىغان پەيت كەلدى. لېكىن ئۇكرائىنا دېدىمۇ، نەدىن بىر گەپ ئوتتۇرىغا چىقتى، ئۇ گەپ نېمە دېسىڭىز، تانكىنىڭ ستولىدىن ياكى زەمبىرىكىدىن ئېتىلغان ئوق قەيەرگە يېتىپ بارسا، ھەقىقەت شۇ يەردە دەيدۇ. چۈشەندىڭىزمۇ؟ مانا يۇقىرىقى گەپلەر، مانا تانكىنىڭ ستولىدىن ئېتىلىپ چىققان ئوق قەيەرگە يېتىپ بارسا، ھەقىقەت شۇ يەردە. بۈگۈن خىتاينىڭ ھەقىقىتى، ئۇيغۇرىستانغا يېتىپ بارغان ئوق قەيەرگە يېتىپ بارغان بولسا، شۇ يەردە. بۈگۈن خىتاينىڭ ھەقىقىتى، تىبەتكە ئېتىلغان ئوق قەيەرگە يېتىپ بارغان بولسا، خىتاينىڭ ھەقىقىتى شۇ يەردە. بۈگۈن خىتاينىڭ ھەقىقىتى، تەيۋەنگە قەيەرگە يېتىپ بارغان ئوق، مەسىلەن، جاڭ جيېشى كىردىغۇ، ئوق كۆتۈرۈپ كىردىغۇ، تەيۋەنگە يېتىپ بارغان بولسا، ھەقىقەت شۇ يەردە. بۇ ھەقىقەت ئاغدۇرۇلۇشى كېرەك، ۋەتەندىشىم. بۇ زورىۋاللىق بىلەن ئوتتۇرىغا چىقىۋاتقان ھەقىقەت. قورال كۈچى بىلەن ئوتتۇرىغا چىقىۋاتقان ھەقىقەت. بۇنداق ھەقىقەت ئاغدۇرۇلۇشى كېرەك. بۈگۈن بىز كېۋىن ماككارتىنى ئوغۇل بالا دېدۇق، ئۇيغۇرنىڭ تىلى بىلەن دەڭە. نېمە دېدى؟ سەي يىڭۋېن تەيۋەننىڭ پىرېزىدېنتى. ئەمدىلىكتە ھازىر بۈگۈن بۇ يەر سائەت 12 بولغان بولسا، چۈش ۋاقتى سائەت 12 بولغان بولسا، ئۇ يەردە، كالىفورنىيەدە ئېھتىمال ئەتىگەن سائەت 6 بولغان بولۇشى مۇمكىن. شۇنداققۇ دەيمەن. 6 سائەت پەرق قىلىدۇ. كالىفورنىيەدە بۈگۈن 4-ئاينىڭ 5-كۈنىدە ئاۋام پالاتا باشلىقى كېۋىن ماككارتى بىلەن تەيۋەننىڭ پىرېزىدېنتى سەي يىڭۋېن كۆرۈشىدۇ. تۈنۈگۈن دېدۇق، بايانات ئېلان قىلامدۇ بىرلەشمە، بۇنىڭدىن تازا ئوچۇق خەۋەر يوق. بۈگۈن ئەمدى مۇشۇ كۆرۈشۈشتە تەيۋەن پىرېزىدېنتى سەي يىڭۋېن بىلەن كۆرۈشۈشتە ئاۋام پالاتا باشلىقى كېۋىن ماككارتى دۆلەت مەجلىسىدىن 18 نەپەر دېموكراتلار پارتىيىسى مەنسۇپلىرى ۋە جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى مەنسۇپلىرىدىن 18 نەپەر كىشىنى باشلاپ بېرىپ، كالىفورنىيەدە رېگان نامىدىكى كۇتۇپخانىدا تەيۋەننىڭ پىرېزىدېنتى سەي يىڭۋېن بىلەن كۆرۈشىدۇ. شۇ نەرسە بولدى ئېسىمىزدىكى ۋەتەندىشىم، بۈگۈن 4-ئاي، ئانچە پەرق يوق. 6-ئايدا ھېسابلىسىڭىز، 5-ئايدا ھېسابلىسىڭىز، كېلەر يىلى 1-ئايدا پىرېزىدېنت سەي يىڭۋېننىڭ ۋەزىپە ئۆتەش مۇددىتى توشىدۇ. مۇشۇ 6 ئاي ئىچىدە قانداقتۇر بىر خەلقئارا جەمئىيەتتە بىر جىددىي ئۆزگىرىش، جىددىي، ناھايىتى سىگنال خاراكتېرلىك، ئۇچۇر يەتكۈزۈش خاراكتېرلىك ياكى غايىلەرنى ئەمەلىيەتكە ئايلاندۇرۇش، رېئاللىققا ئايلاندۇرۇش خاراكتېرلىك بىر جىددىي ئۆزگىرىش مۇشۇ 6 ئاي ئىچىدە يۈز بېرەمدۇ ياكى تەيۋەننىڭ كېيىنكى سايلىمىغا قالدۇرۇلامدۇ؟ بۇ نەرسە سىزگە، بىزگە ئېنىق ئەمەس. بىراق تەيۋەننىڭ پىرېزىدېنتى سەي يىڭۋېن بۇ 8 يىللىق ۋەزىپە ئۆتەش جەريانىدا ناھايىتى ئۇلۇغ، ناھايىتى تۈرتكىلىك، ناھايىتى ئۈلگىلىك، پۈتۈن دۇنياۋى، دۇنيا مىقياسىدا دىپلوماتىيە ساھەسىدە غەلىبە ياراتتى، ۋەتەنداش.